دروت و دراہ بات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمند مردم کہ جاگہ یا عکسے گندیت، عکس ءِ تہا پترگ ءِ جہدا کنت۔ اے عکس ءِ تہا دنیا ءِ گندگ بیت، زمانگے قید بیت۔ گران بہائیں وہد و پاسے ساہ کشان بیت۔ عکسانی تہا مردم ہما مردماں، ہما ندارگاں گندیت کہ پدا گوں آہاں دچار کپت نہ کنت۔ مردم عکسانی تہا ہما ندارگاں دیست کنت کہ پدا دوارگ دیستش نہ کنت۔ زند ءِ ہمک دمان و ساعت ءَ عکساں کیمرہ ءِ چم ءِ تہا بند کنگ ایوکا یک شوق و حبے نہ انت، اے یک ازمے اوں۔ یک وہدے ءَ، یک زمانگے ءَ عکسانی تہا بند کنوکیں عکسکار کمانچر بلوچ بیران بوت۔ آئی ءَ وتی سجہیں دوستدار و سنگت گمیگ کتنت۔ کمانچر بلوچ کئے ات؟ کمانچر بلوچ 25 نومبر 998 ءَ ماں میران گوٹ ملیر ءَ ودی بوتگ۔ چونائی ءَ کمانچر ءِ بن پیرکی ہنکین ماں مند ءَ قبلہی نیمگ ءَ یک میتگے کہ جلال آباد مہیرے گوشنت، ہمودا انت۔ بلے آئی ءِ مات علاج ءِ ہاترا کراچی ءَ شتگ ات و کمانچر ہمودا ودی بوتگ ات۔ 2003 ءَ کمانچر بلوچ ءِ کماش بیران بوتگ و پدا کمانچر روچ پہ روچ کٹان بیت، بلے آئی ءِ بلک آئی ءَ رودینیت۔ کمانچر بلوچ ءَ وتی بنکی وانگ و زانگ وتی ہند میتگ بزاں مند ءَ ونتگ ات و پدا ماں کراچی ءِ شہر ءَ بے نظیر بھٹو شہید یونیورسٹی ءَ لیاری ءَ انگلش لٹریچر وانگ ءَ ات۔ کمانچر بلوچ ءَ 2020 ءَ بے نظیر بھٹو شہید یونیورسٹی ءَ ماں انگلش ڈپارٹمنٹ ءَ وتی بی ایس ءِ وانگ بندات کت۔ مدام بلوچستان ءِ زیبائی ءَ عکس ءِ دروشم ءَ بلوچ راج ءَ سر کنگ ءَ ات۔ ہمے تچ و تاک و بلوچستان ءِ ندارگانی پیشدارگ ءَ انچوش دلگوش ات کہ وتی وانگی سرجم نہ کت۔ پشترا شما دیست کت کنے کمانچر ءِ عکساں شما گندگ ءَ ات۔ کمانچر بلوچ کہ مدام سفر ءَ ات و آئی ءِ واہگ تہنا ہمیش ات کہ من بلوچستان ءِ زیبائی، بزگی و ہرچ ہما ساہدار کہ بلوچستان ءَ زندگی کنگ ءَ انت، من آیاں وتی کیمرہ ءِ چماں قید بکناں۔ 2004 ءِ زمانگ ءَ ہشت چوک لیاری ءَ یک زہگے کہ آئی ءِ ناکو یحییٰ ءَ گون ات و علاج ءِ ہاترا کراچی ءَ آورتگ ات۔ منا مئے سنگت ملا لیاقت ولی ءَ فون کتگ ات و گوشتگ کہ من بزاں من اسحاق اے مردماں پوست بزاں اسکن ءِ ڈاکٹرے ءِ سوجا بدیاں۔ من اے زہگ ہما بری دیستگ ات کہ پوست ءِ نادراہی ءَ سک تاوان کتگ ات۔ پدا کساس تاں 10 سال ءَ گوں ہمے نادراہی ءَ جنگی کت۔ آئی ءِ جان ءِ پوست، دست و پاد و دیم مدام کچل کچل اتنت و آرشت دات۔ بلے چہ ہما روچ ءَ پد من اے زہگ نہ دیست و ننکہ پدا لیاقت ولی جست کت کہ باریں چون بوت۔ 2011 ءَ من لہتے کشتگیں عکس من سوشل میڈیا، خاص کن فیس بک ءَ دیست کہ آ بلوچستان ندارگ اتاں کہ منا مدام وتی نیمگا ہمے عکساں کشت۔ اے عکسانی تہا بلوچ ڈیھ ءِ ہمک ندارگ وتی وتی قصہ ءَ بیان کنان اتنت۔ بازیں جست و پدا پد ہم منا اے عکسانی واہند دست نہ کپت۔ یک روچے باریں چونیا میسنجر ءَ دچار کپت۔ گپ و تران ءَ پد من آئی ءِ عکسانی ستا و توسیپ کت، دلبڈی دات، پدا وتی پجاری کت کہ من لیاقت ولی ءِ برازاتک آں۔ وتی موبائل نمبر و واٹس اپ نمبری دات و دگہ گیشیں ہبر و حال نہ کت۔ لہتے وہد ءَ پد منی نزآورتگیں لبز بلد، بلوچی لبز بلد کہ شنگ و تالان بوت، یک روچے منا فون کت کہ منا تئی لبز بلد پکار انت۔ اے وہدی من ملکا ہاں، بلے من کایاں، کساس 30 دانگ بلوچی لبز بلد منی واسطہ ایر بکن۔ من اشاں براں وتی میتگا بہا کناں۔ من اشاں سر کناں اودے زہگاں۔ من یک برے حیران بوتاں کہ 30 دانگ لبز بلد و پدا مندے یک میتگ یا چون کمانچر اشاں کہ استیں بہا کنت یا سر کنت۔ آں یک روچے منا فون کت کہ من اتکگاں نیولا، کتاباں وت کارے یا رندا بیانش۔ من یک روچے کتاب کارٹونی ءَ کتنت و من و ظفر اکبر نیول کالونی ءِ گیٹ ءَ داخل بوتیں۔ داتگیں ڈس و نشان ء پدا کمیونٹی ہال ء دیم ء گراؤنڈ ء کشا اوشتاتیں و فون کت۔ یک کوتاہ کد و نزور جانیں ورنایے گوں دگہ دو ورناہا مئے نیمگا پیداک ات۔ کوتاہ کد و نزور جانیں ورناہا کمو ریش پر ات و سیاہیں چادرے بڈا ات ئے، انچو کہ ہر وہدا کمانچر ہمے چادر بڈا ات۔ سلام و دروت ء پد کتابے دست گپتنت۔ روگ ء وہدا سنگت ظفر اکبر ء جست کت کہ تو ملا لیاقت ء چی ئے؟ گوشت ئے برازتک آں۔ پدا ظفر ء گوشت، تو ہما بچکے کہ ترا کسانی ء پوست ء نادراہی بوتگ؟ گوشت ئے ہئو۔ ظفر ء گوشت، من ترا کسانی ء دیستگ کہ تو کسان بوتگ ئے و ترا ہمے پوست ء نادراہی گون بوتگ۔ پدا گوشت ئے، ہما وہدی کہ من نادراہ بوتگاں، خاموش ء ہم یک برے منا دیستگ ہشت چوک ء ہوٹل ء۔ منی ہیال پرچکروکی وران تاں 14 سال پشتا شت۔ من وتی مجگ زور دات کہ اے ہما نادراہیں گونڈو انت کہ مرچی مزنیں عکسکارے و پدا یک جوانیں عکسکارے۔ آئی ء بلوچستان ء کنڈ کنڈ ء ندارگ وتی کیمرہ ء چماں قید کتگ۔ جی ہو، کمانچر بلوچ۔ ہمے ورنا کسانی ء سرور بوتگ و آ وہدی منا گمان و نہ ات کہ سرور کمانچر بلوچ بیت و پدا جوانیں عکسکارے بیت۔ 2008 ء کمانچر بلوچ نوکیا ماڈل 6120 موبائل آئی ء دستا کپیت و انچو آئی ء دل ء تہا عکسکاری ء شوق جاہ جنت۔ درچک، دار، کاپر، مشک، گواز، پیش، اسپست، گلہ، کنر، کہیر، پس، گوک، پات، پیش و بلوچ ڈیھ ء ہلک و میتگانی ہرچ ندارگے کہ گندیت، آہاں عکساں، آہانی عکساں کشیت و وتی کرا ایر کنت و پدا کم کم ء اشاں فیس بک ء شنگ و تالان کنت۔ و دنیا ء کنڈ کنڈ ء نشتگیں بلوچ آئی ء عکساں چارنت و آہانی ستا و توسیپ ء کننت۔ کمانچر ء شوق ودان بیت۔ پدا کمانچر گوں نوکیا ماڈل 6720 ء وتی عکسکاری ء دیما بارت۔ مردم ہمے گمان کننت کہ کمانچر ء یک مزن و جوانیں کیمرہ یے گون کہ چوش جوانی ء عکسکاری کنت، بلے لہتے وہد ء پد آ وتی کسانیں موبائل ء راز ء وت پاش کنت۔ چریشی ء پد دبئی ء نشتگیں یک دوزواہے 2015 ء آئی ء عکسانی شیدائی بیت و آئی ء یک Canon power shot SX400 IS کیمرہ ء سوگات کنت۔ کمانچر بلوچ مدام کہ گوں من دچار کپت، آئی ء مہروانیں وحید کیازئی ء منت گپت۔ یک رندے کمانچر لاہور ء شتگ ات، انگلش لینگویج ء دربرگ ء ہاترا۔ آئی ء لہتے سنگت دچار کپیت کہ چہ آئی ء نام و عکساں چہ سوشل میڈیا ء پیسرا پجاروک بنت۔ آئی ء برنت یک فوٹوگرافی ء انسٹیٹیوٹ ء کہ پہ دربرگ ء داخلی بکن انت۔ بلے چو کہ آ وہدی کمانچر ء انٹر نہ بوگ ء شرط ء آئی ء آ انسٹیٹیوٹ ء داخلہ نہ رسیت۔ بلے ادارہ ء استاد آئی ء سنگتاں گوشیت کہ اے ورنا ء لہتے کشتگیں عکس منا پیش بدار ات۔ گڑا آ کمانچر ء لہتے عکس برنت و ہما استاد ء پیش دار۔ وہدے استاد ہمے عکساں کہ گندیت حیران بیت و ہمے سرپد بیت کہ اے ورنا ء پیسرا چہ یک ادارہ یا عکسکاری باقاعدہ در برتگ، بلے آئی ء سنگت حال دینت کہ اے ورنا ء ہچ جاگہ در نہ برتگ۔ استاد ابکہ و حیران بیت و گوشیت کہ اے ورنا ء من ہرچ حساب ء سکاریناں۔ آ کمانچر ء گوشیت، تو ہپتگے یک روچے منی لوگ ء بیا، من ترا سکاریناں۔ کمانچر بلوچ تاں یک و دو ماہ ہمودا عکسکاری ء رپکاں در بارت۔ چریشی ء ابید کمانچر ء دگہ ہچ وڑیں ادارہے ء در نہ برتگ عکسکاری۔ اے وت یک آرٹ ء۔ کمانچر ء گوشگ ات کہ من بلوچستان ء ہمک ندارگ ء گنداں، دل گوشیت آئی ء کیمرہ ء تہا قید بکناں۔ مئے ہمک ہلک و میتگ و کوہ و دیار زیبا انت۔ کسے اگاں گوں دل ء چماں مارگ و چارگ ء کوشست ء بکنت، آ وہدی کہ کمانچر گوں زہیر بلوچ ء کہ آئی ء سنگت انت و وت ہوں عکس کشی کنت، کہ منی اتاک ء اتکگ ات، کڈک ء اتکگ ات، گوں من گوشتگ ات کہ چونکہ منی کیمرہ کسان انت و ہر چیز آٹو انت، من کیمرہ ء تباہ آں، کیمرہ منی تباہ نہ انت۔ پمیشکا ہما وڑا کہ من عکسکاری کنگ لوٹاں، منی دل ء تباہ نہ بیت۔ پہ درور اگاں منا ندارگے دوست بیت یا چیزے دوست بیت، منی جند ءَ پدا ہما پد ءُ دیم بوگ لوٹیت۔ بلے اگاں کیمرہ جوانیں کیمرہ یے بہ بیت، تہ آئی ءِ تہا زومنگ ءُ ایدگہ سسٹم باز انت۔ بزاں کمانچر وتی کار ءَ چہ دلسدک نہ ات، آ انگت ءَ جہد کنگ ءِ کوشست کنگ ءَ ات۔ آئی ءِ گوشگ ات کہ ڈی ایس ایل آر کیمرہ ءِ گوما عکس کشی گیشتر کاراں ارزان کنت، شریں کیمرہ کہ آئی ءِ زومنگ ءُ ایدگہ سسٹم باز انت۔ پدا چیزے وہد ءَ پد کمانچر ءَ جوانیں کیمرہ یے گون ات ءُ آئی ءَ بلوچستان ءِ ہمک ندارگ یاتگار جوڑ کت۔ آ وہدی بزاں 2017 ءَ کمانچر ءَ گوں من گوشتگ ات کہ تنی وہدی آئی ءَ کساس 5000 عکس کشتگ ءُ انچیں عکس ءُ ندارگ اے عکسانی تہا ہوار انت کہ چد ءُ پیسر مہلوک ءِ دیما نیاتکگاں یا مردم آئی ندارگ نہ دیستگاں۔ انچو سال ءَ پد اے کشتگیں عکسانی کساس منی ہیال ءَ دومی چک بیت۔ کمانچر ءَ گوں من اے ہم گوشتگ ات کہ باز وہد ءَ من ندارگے دیستگ یا کہ من دیستگ کہ کجام وہد ءَ بالو اسپستانی سرا ترنت یا کجام وہد ءَ درچک گلہ ءِ سرا ایر دینت یا کجام وہد ءَ گوبز مشکانی بنا کاینت، من گرم ءُ جل نزانتگ ءُ مچکدہ کور ءُ جنگلاں یلہ بوتگاں۔ اگاں کسے ءَ منا دیستگ گڑا گوشتگی کہ اے و چٹیں گنوکے۔ منا گوں وتی اے ازم ءَ ہمینچو کسیں حب ءُ واہگ ءُ شوق بوتگ۔ اے کمانچر ءِ گوشگ ات۔ کمانچر ءَ اے ہوں گوں من گوشتگ کہ بازیں مردم منی عکساں کہ سوشل میڈیا ءَ گندنت، آ ہمے سرپد بنت کہ من بلا بلائیں کیمرہ گوں یا من چہ مزنیں ادارہ ءَ در برتگ۔ منا کلوہ ءُ پیغام کننت کہ مارا عکسکاری ءِ رپکاں بگوش گوں۔ کمانچر ءِ دوستدوا سنگت سک باز اتاں۔ آئی ءَ گوں بلوچستان ءِ ندارگاں حب ءُ عشق ات۔ عکس کشی آئی ءِ شوق ات۔ من چہ کمانچر ءَ جست کتگ ات کہ تئی باندات ءِ واب چی انت؟ تئی واباں سوشل میڈیا ءِ ہمے واہ واہ ءُ باز وش پیلو کننت؟ گڑا اے شوکیں جوابے داتگ ات۔ یک برے آئی ءَ جیڑتگ ات ءُ منا گوشتگ ات، من چے واب بگنداں کہ من وتی راج ءِ ایدگہ ازمکار، شاعر ءُ گشندہاں گنداں، زند ءِ سکیں ساعتاں کسمپرسی ءِ مرگ ءَ برنت، کزا یکے ءِ دل ءَ دردے پاد بیت۔ آ وہدی من ہوں جیڑگے ءَ کپتاں۔ بلے کمانچر دلپروش نہ بوت۔ آئی ءَ وتی جہد ءُ کوشست یلہ نہ دات۔ گڑا ما دیست کہ بازیں مدتے ءَ پد کمانچر ءِ عکسانی نمائش ہم کنگ بوت۔ کمانچر ءَ وتی تب ءِ ندارگ بلوچستان ءِ ہر کنڈ ءَ کہ دست کپتگ ات، آئی ءَ وتی کیمرہ ءِ تہا قید کتگ ات۔ آئی ءِ کشتگیں بازیں عکس کتابانی تہا، تاکبندانی سرا، نیوز کاسٹنگ ایجنسی ءُ میاں استمانی ادارہاں ہوں کارمرز کتگ انت۔ پدا وہد ءِ سرا کمانچر بلوچ ءِ عکسانی نمائش ماں ملیر، کراچی، کوئٹہ، گوادر، تربت ءَ کنگ بوتگ۔ ءُ لہتے وہد ءَ پیسر چہ بلوچ کلب بحرین ءِ نیمگ ءَ ہم کمانچر بلوچ ءِ عکسانی نمائش ایر کنگ بوتگ ات کہ اودا بازیں درملکی مردماں ہم کمانچر ءِ عکس بہا زرتگ اتنت ءُ آہاناں دوست اش داتگ۔ کمانچر گوں ما دو سے رندا ہمسفر بوتگ، کراچی تا تربت تا گوادر۔ اولی رندا اگست 2019 ءَ کہ من ءُ گلزار گچکی، وفا بلوچ ءُ زہیر ہمراہ اتیں ءُ راہ ءَ ما بازیں ندارگے سیل کنان کت ءُ کمانچر ءَ ہمے ندارگ وتی عکسانی تہا بند کت انت۔ ءُ دومی رندا ملا کمالان ءِ مراگش کہ ما گوادر ءَ بوگا ات، چو ءَ بازیں دیوان ءُ مراگشاں ما یک جاگہ بوتگیں ءُ آئی ءِ بازیں یاتے سینگ ءَ نقش انت۔ کمانچر بلوچ نہ تہنا یک عکسکارے ات، آ یک شوقیں انسانے ات، یک جوانیں راجی دردوارے ات۔ بلوچستان ءِ دور ءُ گستاہیں دمگاں کہ اودا سیلاب اتکگ ات، ہار اتکگ ات، پہ مھلوک ءِ کمک ءَ ءُ مدد ءَ کمکی گل اوست ءُ احساس ءِ سنگتاں کمانچر بلوچ وت گون بوتگ ءُ آ مردماناں کمک ءُ مدد اش کتگ۔ کمانچر ءَ وتی تب ءِ ندارگ بلوچستان ءِ ہر کنڈ ءَ کہ دست کپتگ ات، آئی ءَ وتی کیمرہ ءِ چماں بند کتگ ات۔ کمانچر ءِ کم نیادیں موبائل ءِ کشتگیں بلوچ چاگرد ءُ ابرم ءِ زیباہیں عکساں آئی ءِ ازم ءُ ہنر، حب ءُ شوق ءِ برکت ءَ ہمے ندارگ، ہمے کوہدیمی میتگ گوں پس ءُ شنکاں، گوں چگرد ءُ شریشاں، گوں گونڈوانی بچکنداں، گوں پلپلانزو ءُ پاتو ءُ ملاؤ ءِ شوکیں رنگاں، گوں شوانگ ءُ آئی ءِ کلی ءِ ربیدگی سنجاں، گوں گوانزگ ءُ پرشتگیں دروازگ ءُ کاپر ءُ درنگ ءَ وتی بلوچی جوزگ ءِ شونداری ءَ کنت۔ گوشنت، انسان ءَ ہرچی دوست بیت، آئی ءِ کرد ءُ عمل ہما چیزاں پیش داریت ءُ چہ آئی ءِ گپتاراں ہما ندارگانی درشانی بیت۔ کمانچر ءَ بلوچ دوست ات۔ بلوچ ءُ کمانچر ءَ چاگرد ءُ ابرم پسند انت، پمیشکا جنگل ءُ کچگ، کلگ ءُ میتگ، پس ءُ میش، کاپر ءُ تیر ءُ منک، سروز ءُ کوہنیں پیتی ءُ چراگ، پاتو ءُ بالو آئی ءِ عکسانی براہ انت۔ ہمے عکسکار، ہمے شوکیں انسان، مئے ءُ شمئے درستانی دوست ءُ سنگت کمانچر بلوچ۔ گوستگیں روچ ءَ بزاں 16 اپریل 2024 ءَ ماں کراچی ءِ یک نادراہجاہے ءَ بیران بوت ءُ آئی ءِ میت ماں آئی ءِ بنکی ہنکین جلال آباد مہیر ءَ برگ بوت ءُ ہمودا ہاک ءِ میار کنگ بوت۔